سجاول مان خبر شامل ڪيون ٿا امتياز ميمڻ جي رپورٽ مطابق ته اسسٽنٽ ڪمشنر سجاول جي اڳواڻي ۾ پشاور آرمي پبلڪ اسڪول ثاني جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء ريلي ڪڍي وئي سجاول ۾ 16 ڊسمبر تي پشاور ۾ آرمي پبلڪ اسڪول ثاني جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء assistant commissioner Sujawal doctor Fahad Mir Sahito جي اڳواڻي ۾ ڊي سي آفيس جي آفيسرن ملازمن عبدالخالق ملاح، هريش ڪمار جبرانو، جيتيال علي شير، جيتيال لياقت سومرو ۽ ٻين ڊي سي آفيس کان جاتي روڊ تائين ريلي ڪڍي آرمي پبلڪ اسڪول پشاور جي شهيد شاگردن ۽ استادن کي سلام پيش ڪيو ۽ مغفرت لاء دعا گهري ان موقعي تي اسسٽنٽ ڪمشنر فهد مير سهتو چيو ته 16 ڊسمبر تي پشاور ۾ آرمي پبلڪ اسڪول ۾ ٿيندڙ افسوسناڪ واقعي جو درد پاڪستانين جي دلين ۾ زنده آهي، هن سانحي کانپوء پوري قوم متحد ٿي پاڪ فوج جي جوانن آپريشن ضرب غضب ۽ آپريشن رفع الفساد جي ذريعي دشمن دهشتگردن جو ۽ دهشتگردي جو خاتمو آندو ۽ پاڪستان ۾ امن قائم ڪرڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪيو، اڄ اسين پشاور سانحي جي شهيدن کي سلام پيش ڪيون ٿا.